نالو معنتي برنامجنا بتعمي فيلي لبلايو تاي فيليهم لبلو عموداتا وز فيديوزي كنغركمي مالتو بتشاسخم ذا فيديوزاس كمجمرياس عموداتا كيم لطكم تخاطروني لو معنتي عربيو على 19 ورح شوعات 2017 عام سمرت ناشمينتو تندينو حشوا تصر بلوكيت مولو لخونه صبصا واغا حيزلكم مصينيخو غزا مسرح للكم سوات حدش نغير تسمعلو زينا يحيزلكم مصينيخو مالتيو سلازي لايك شير سبسكرايب مغاركم ايترسو شمون تشحن كلاتي نشتي سواتنا نقرنا نخلينا مو كلكم سبسكرايب لغرم سوات سبسكرايب غور مالتيو بزح وغا كيبزحو قطانا بروغرامي كحلفي خزي نقصل شي بزحات سوات تطيقون سوات نيوهم بوشت مسمر مصيهم تايجسو تنجينو خندينيو لبل تدغاغامي نخونه ጥያቄ تطيقون نيوهم ስለዚህ እዚ تنجينوزي كبعل شمونتا كسو 16 حدا بحدا كنغركم يا بعل شمونتا بعل 10 بعل 12 بعل 14 بعل 16 لبحالو ناي تركي ناوص عدي تنجينوتات كنغركم مالتي ስለዚህ حدا بحدا مرأي نقصل مالتيو ስለዚህ بعل شمونتا وسخ ساعات شوعاتي تسعي اناتشط يركب بعل شمونتا شوعاتي تسعي بعل 10 حدشي 30 اناتشط يركب بعل 10 حدشي 30 بعل 10 خلته دما حدشي 750 اناتشط يركب بعل 10 خلته حدشي 750 بعل 14 دما خلته شي 450 بعل 14 خلته شي 450 بعل 16 دما نموداتا 3000 إسرائيل اناتشطا يركب مالتيو بعل 16 نموداتا 3000 إسرائيل ስለዚህ እዚ ካብ ናሰክ ሰዋል ዓበይ ለሎ ዋጎይ ማለትዩ ለናሰለሎ ዝኸ ሰዓት ዋጎ 790 እንትኾን በዓል 8 ይሱላ ዝለዓለ ለሎ ዋጎ ድማ በዓል 16 ኮይኑ 3000 እስራኤል ኒኦ ማለትዩ ስለዚህ ምግዛእ ትደልዩ ከም ተለመዳ ብውሽጥ መስመር ኮንታክት ጎርኒ ናው ድለኹም ቦታ ለክ ለኹልኹም ይኸሊ ኣብ ዝኸ ሰዓት ነዳዲ ናአትይሉ ልርከብ ግዜናኒና ስለዚህ ቆንጆ ለኾነ ዋጋታት ናመጽ ይልርከብ ስለዚህ ምግዛእ ትደልዩ ኮንታክት ጎር ብውሽጥ መስመር ማለትዩ ቢሞ ዋትስአፕ ቴሌግራም لعيك تدخلوا محاورة ميدايو سلكي أبروفايل نيكم أكوميت نحلي مدخلكم أبروفايل يخدكم سلك نيكم وسيدكم ناو إيمو واتساب تليجرام غيركم من نجار تدخلوا مالتيو سوي سلك لا أكوميتكم تدخلكم يا سلازي خزقات يا لحفكم ناو ناي سيمينتو واقعيو سيمينتو لا حدش لغنا واقع حيز موتنيو تاعيو سول لما مراين غتل خزم مالتيو سلازي سيمينتو ساعات قناش أرينيو مالتيو نغنى سواقع حيز موتنيو السلو هنديتي لغمني كاوشي إسرائيل جميرو كسابشي حسالة سايولو ناتشط يركب لو معنتي عرويو لو معنت عربي انا موداته معلتي له عربي يا بروجرام ندال لكم لو خزي قطال يا سوني كاورو لكم سلازنا عرولا لو معنتي كاو شي اسرائيل جميرو كساو شي 30 يبلو مركاو تخلو يخم سمينتو مالتيو سلازي مغزات تدليو لغنا سواغانيكم خزلا ويلك صنحتو له سوات هالهم دما نشي تورد لكم صبيت هالهم نشي تعغسمو او سوني كاو لو بروجرام ليهم مغزات تخلو يخم مالتيو سلازي لو معنتي كن كاو شي اسرائيل كساو شي 30 يبلو النيو مالتيو سلازي قازقاتينا نحفوكم نامناي حشوانا تصر واغايو السوخه خندي نيول دما مرأي نقاصل مالتيو سلازي حشوانا تصر تخسعت حشوا بتعمل يغزلنا قنص الركب صبو نغورو كاو تفلالي بوتاتات ناتي الركب سلازي او زخسعت امقله فلاي مالتيو كاب 40 شح جميرو اناتشط يركب حشوا مالتيو نسينو تراك كاب 40 شح جميرو اناتشط يركب ككموتاهم رحقت كل غزي يعملوا لكم نشي افلالك فطر يخنيو جن اقرا زوريا لخونكم امقله زوريا لخونكم جن اسك 40 شح انيو نسينو تراك مالتيو سونا تنبين لبال قنجو لخون حشوا قي حشوايو هم تريو لكم زود حزونيو قنجو لبال حشوايو كافت فلالي بوتاتات لااتو يلنيو يممارصي بصعدانيو جن تقيح لبال جن قنجو لبال وزخ ساعت كارو 10 جميريو انا تطرك مالتيو سلازي حشوا زكبلنا تصرخ خندينيو تيلكم لنا تصرخ وزخ ساعت 30 حادي شح جميرو اناتشط يركب تصر اوناوي الملالسلو 30 حديناو ليو الملالسلو سلازي لا 30 حد لكم حازو 30 شح لستروتراك اناتشطو يركبو مالتي تصر اتفوري تصر نمهدم لخون مالتي الكونستراكشن مهدم لخون تصر اسكا 40 شح اي مين يقرتا 30 شح اناتشطا يركب مالتي سلازي اذا كابرنا ناي حشوانا تصر واغا بلوكيت خنديني اول دما ጥያቄ ተፈጥረ لكم بلوكيت وسخ ساعات كاب 30 خلتي ارش جميرو بعد 15 اناتشط يركب بعد 15 30 خلتي ارشي نحد فرح حساب مالتيو نزا بلوكيت يا خزي 30 خلتي ارشي بعد 15 البال سايز للو 30 خلتي ارشينيو بعد اسرا دما 30 4 ارشي
እናተጠይርካ ማለት እዩ ስለዚ ብዙ ዋጋ እዚኹም ትረኽብዎ ኣብ ተፈላለዩ ቦታታት ቅናሽ ትረኽቡ ትኽእሉ ኢኹም ናይ ጥራት ጉዳይ ልክፈላለ ይኽእል እዩ ሓደ ሓደ ነገራት ክብል ይኽእል እዩ ግን ኣነ ዘይረ ካብ ረኸኽዎ መሪፀ ካብ ረኣኽዎ ገዛውቲ እያ ዝዋጋ ዝነግረኩም ለኹም ማለት እዩ ኩሉ እዚ ፕሮግራም ዝለቕረልኩም ማእኸላይ ልባል ኣቨሬጅ ዘሎ ዋጋ ይነግረኩም ለኹም በይ ካብ ዝቀንስለ ካብ ዝለ ብጣዕሚ ክወስኸለ ይኽእል እዩ ግን ኣፈላለዩ ልፈጥሮ ነገር እዩ ኣብ ኳሊቲኡ ኣብ ተፈላለዩ ነገራቱ ልፈጥሮ ንዓሉ ኾነ ፀገማት ስለሎ ኣነ ንዓኻትኩም ንተኸተልተይ ኢለ ለዘጋጀኹ ፕሮግራም ስካዕለ ኾነ ድረስ ቆንጆ ልባል ነገር ሒዘ ለቕረልኩም ማለት እዩ ስለዚ ስኹም ብቻ ምግዛእ ትደልዩ ተሃሊኹም ኮንታክት ጎርኒ ንዓኻትኩም ጽቡቕ ነገር ንክጋዘእኩም ሓገዝ ንክሕግዘኩም ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ እዚ ዋጋ እዚ ንዕለት 26 ወርሒ 7 2017 ዓመተ ምህረት ዓርብ መዓልቲ ዘሎ ዋጋኡ እዩ ማለት እዩ ስለዚ ታዩ ሓድሽ ነገር ትነግረና ደሊኻ ነርኻ ኣብዚ መጀመርያ ነገር ኸና ትውንሰባት ተሃሊኹም ለላ ታይሃም ዝኾነ እትነግረኩም እየ ማለት እዩ እሱ ለታዩ ኣብ መቐለ ኣብ ተፈላለዩ ቦታታት ቦታ ናይ ምግዛእ ድሌት ዘለኩም ሰባት ኸዝላ ብጣዕሚ ብልወረደ ዋጋ ብጣዕሚ ማለት እዩ ብለቐነሰ ዋጋ ተፈላለዩ ቦታታት ለሓስኹም እዩ ትገዙ ሰባት ትደልዩ ብቻ ብውሽጢ መስመር ኮንታክት ጎርኒ ብጣዕሚ ትግረሙ ለኹም ዝዋጋ ምስማዕኹም ብውሽጢ መስመር ጠይቆኒ ሓሪፍ ለኾነ ዋጋ ብሓሪፍ ለኾነ ቦታ ብደስደል ካሪ መማረፂ ትረኽቦ ትኽእሉ ኢኹም ጽቡቕ ለኾነ ቦታታት ሒዘልኩም ለኹም ብሰብዓ ካሪ ትደልዩኹም ብባዶ መሬት ብህድም ለሃደመ ወይ ድማ ኮምፕሊት ለውድእ ሜትር በዓይ ካሪ ትደልዩ ተሃሊኹም ወይ ድማ ፕላስ 2 ፕላስ 1 ልድሌት ተሃሊኩም ሰባት ስኹም ማለት እዩ ብውሽጢ መስመር ኮንታክት ይግርኹምኒ ለሓሽ ነገር ካዋየ ትረኽቡ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ብልገርም ዋጋ ስለዚ እዞም ዋጋታት እዚኦም ከም እዮም ሐምዝ ነገራት ፈጢሮም ኣሚሎም ቀኒሶም ሕጋዊ የኾነ ድዩ ዝብል ጥያቄ ለተፈጢሮም ውሽጥኹም ሕጋዊ ካርታ ለለዎ እዩ ኣብ ኢዶም ካርታ ለሓዙ ሰባት ስለዝኾኑ ካርታ ኣሪና ትገዝኡ ተለኹም ወይ ድማ ትሪእዎ ተለኹም ዝባታ በዓሉ ካርታ ናርእና ኢና ነርእኩም ምስ ካርቱ ኣታሓይስና ኢና ዝዋጋ እዚ ንነግረኩም ማለት እዩ ስለዚ ምግዛእ ትደልዩ ምድዋል ብቻ እዩ ኣብ ዝኸ ሰዓት ኣብ ከተማ መቐለ ይኹን ኣብ ትግራይ ኣብ መላእ ኢትዮጵያ ማለት ይከኣል እዩ ገዛ እዩ ተሳኢኒዮም በይ ሸዋጢ ብጣዕሚ ብዙሕ እዩ ማለት እዩ ስለዚ ብፍላይ ኣብ ወፃኢ ዓድኹም ቦታ ምግዛእ ትደልዩ ወይ ድማ ገዚእኹም ናሽጥኹም ምትራፍ ትደልዩ ሰባት ለላ እዞዝኒዕ ዕድል እዚ ደጊሙ ልመፅእ ይመስለኒ ኣብ ዝኸ ሰዓት ዘሎ ዋጋታት ጸኒሑ ሰላም ምርጋዕ ተፈጢሩ ብፍላይ ኣብ ትግራይና ዓዊ ዝኾነ ወሰኺ ከርኢ ፍሉጥ እዩ ስለዚ ኣብ ዝኾነታት ላይ ምሽ ዋጋ ኣቐኒሶን እዚ ቦታታት ዝ ማለት እዩ ስለዚ ምግዛእ ትደልዩ ኮንታክት ጎርኒ ማለት እዩ ስልኪ ኣብ ፕሮፋይል ወይ ድማ ኣብ ኮሜንት መጀመርያ ከቕምጠልኩም እየ ናብ ኢሞ ዋትስኣፕ ቴሌግራም ቀይርኩም ሃይ ማልያ ብቻ እትጽበይኩም ስኹም ማለት እዩ ኣነ ድማ ፈጢነ መልሲ ክወኩም እየ ማለት እዩ ስለዚ ንነረን ፕሮግራም ናይ ዓርብ ፕሮግራም እዩ ዝመስል ኣብ ወፃል ፕሮግራም ተመይሰስ ካል መጽኩም ላይክ ሼር ሰብስክራይብ ንጋርኩም ከይትርስዑ ማለት እዩ ሰላም ንዓኻትኩም ይኹን ደቂ ዓደይ